ସିଗାରେଟ ପିଇବ। اسلام عليڪم چيئرمين صاحب. وعليڪم السلام. هٿ نه بابا. پوئتي پوئتي. پوئتي پوئتي 5 فوٽ پوئتي ٿي بيهو. پوئتي. ڪهڙو ناپي هلي بابا، خبر ڪونه اٿو يا توهان چريا آهيو يا مارائيندؤ يا مونکي چيئرمين کي. هتي ته آئي ڪانهي ڪا. بابا ڪا ته ڪيئن آيو، جلدي خبر ٻڌايو. خبر ته حڪومت اعلان ڪيو 5 5 ماڻهو گڏ نه بيهن، چريا ٿيا آهيو يا ڪيئن ڇو آيا آهيو؟ چيئرمين صاحب ٻڌو نو ته صابڻ آيا آهن توهان وٽ. ها. اهو کپي اسان کي. اندر وڃ صابڻ کڻي آ. بابا صابڻ ڏيون ٿا، جيڪو اسان جا حال آهي جيڪو گورنمينٽ ڏنا آهن. مهرباني هلي پئي چيئرمين ڪرونا صاحب. وائرس. هي سڀ هڪڙي گهر جا. ها سڀ هڪڙي گهر جا. ڪمدارا جلدي ڪر يار صابڻ کڻي جان ڇڏائي هن کي ڏي. ڪمدار فوٽو ڀلو ڪري تان سڀ منهنجي پويان ٿي بيهو، اچو سڀ اچو. هيرا ٿي بيهو. ها ته بيهو، فوٽو نڪري نه خبر پئي چيئرمين صاحب سامهون نه پيو ورائي. اڳيان تون وڃ وڏو اڳواڻ ٿي. مان مان. ڪمدار ها وقت کي هاڻي لکي ڇڏجان. معنيٰ 11 ڄڻن کي سامهون نه ورائي سوچ. مان 12 ڪري ڇڏيندس. ها 12 لکي ڇڏ. سڀ هٿ وجهو، سڀ هٿ وجهو، سڀ هٿ وجهو، ڪهڙو نه ٿئي. اڙي بيهو ته سهي، فوٽو ته اچي سامهون جو. هاڻي آڱريون رڳو وجهي ويس. ڪمدار فوٽو نڪتو؟ ها بي ٻيو پوز وٺانس. ها ويو ٿو تان وري ڏانهن هين يار. ها ٻيو پوز وٺانس، بيهه. هيڏا ڪيمرا ڏي نهاريو ته فوٽو اچن ته خبر پئي ته چيئرمين سامهون پيو ورائي. ها 2 3 اچي ويا. ٺيڪ آ. ها 2 3 اچي ويا. ٺيڪ آ، هاڻي توهان کي ڇا سالو؟ هلون ڪيئن؟ صابڻ ته ڏي. ڏي نه صابڻ کي ته ڇا ڪندا چريا؟ ڇو؟ صابڻ مليو ته پاڻ هلون. ته صابڻ توهان کي مليو نه؟ ڏيو مهرباني ڪيو، صابڻ ڏيو مهرباني ڪيو. 11 گهر جا ڀاتي آهيون. ايترا ڄڻا آهيو، هڪڙو صابڻ ڏيو سائين. ڪم ذرا فوٽ آيا آهن ته غريب لاء ڏيون نه نه ڏاڍي خوشي ٿي اسان کي. ٻڌو هاڻي کي ٻڌو، هن طريقي ڪار استعمال ۾ ٻڌايو. ها ٻڌايو. گهڻا ڄڻا آهيو؟ 11 ڄڻا. 11 ڄڻا آهيو نه؟ روزانو نه وينجو، ڇو ته هينئر ڪرونا کان ٻاهر ڪير نڪري ڪونه ٿو. هر چوٿين ڏينهن هڪڙو هڪڙو وينجي ۽ خالي مٿي ٻڌي کي نه هڻو، صرف هٿ ڌوئي. هٿن جو 11 ڄڻن جي لاء هڪڙو؟ اڙي پوء يار ٻڌو ته وينجندا يا نه توهان؟ ها پوء وينجندا ڊيلي. نه ڊيلي نه وينجو نه، چوٿين پنجين ڏينهن وينجو. نه بابا ڊيلي وينجندا. شادي ٿيل اٿئي؟ شادي سڀن جي ٿيل آ، ڇوڪرن کان سوا. هي ته پورا ڇڙن جو آ. ڇڙن جو ڪيئن هوندو؟ ٻيو ڪنهن جو آ؟ هي سنڌ ۾ 15 ڏينهن موڪل آ. وينججو نه ڀائي، بس جنهن مهل گهمي ڦري اچو هٿ ڌوئي ڇڏجو بس. ها ها هي ته ڪي مهينو توهان کي هلائڻو آهي، 11 ڄڻن کي مهينو هلائڻو اٿو سانڀڻ. ها ٻڌ، مهينو پورو. مهينو پورو مطلب هر رات ڌو، هر رات ڪونه ڌو بات، سمجهي ويو نه؟ ڏينهن ۾ گهڻا چڪر ڌوندا آهيو؟ هڪڙو چڪر. هڪڙو دفعو، هڪڙو ڌوئي وري ٻيو ڌوئي معنيٰ هڪڙي جڳهه تي وري رکي ڇڏجو ان کي ان ڪلي ۾ ويڙهي وري ڪٿي انهي ۾ واپس ئي. انهي ۾ يا ٻي ڪا ڪلي ويڙهي انهي ۾ وجهي ڇڏجو ڪپڙي ۾، پوء وري جنهن مهل هٿ ڌو وري هٿ وري هن سان وينجهجو نه. نه نه ڪونه وينجهنداسين. ٺيڪ آهي نه، هلو هاڻي شاباس هلو هلو ته هلو هلو. مهرباني. It's the motherfucking Eagle Double G. Snoop Dogg.